Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Maxi Math de la première année d'enseignement collégial international. Donc aujourd'hui nous avons la page 48. Donc on va commencer par la partie de l'exercice 29 je crois. Donc il nous reste juste les questions de l'exercice 29 dans la page précédente. Donc on va continuer avec l'exercice avant de commencer l'exercice 30. Donc nous avons 4a moins 14b. Donc il a l'exercice précédent. La page a moins b est égal à 5 sur 7. Donc a moins b est égal à 5 sur 7. Donc a moins b est égal à 5 sur 7. إذا غادي نستغلوا هذا A moins B. Donc qu'est-ce qu'on va faire هنايا؟ On va faire la distributivité, c'est-à-dire غنخرجوا 14 خارج les parenthèses وغتعطينا A moins B. غادي نرومبلاسيو A moins B. Donc A moins B غنرومبلاسيوها par 5 sur 7. Donc c'est égal 14 multiplié par 5 sur 7. هنا عندنا une simplification 14 كتساوي 2 fois 7 fois 5 sur 7. غادي تمشي 7 مع 7 تعطينا 10. Donc la même chose بالنسبة la troisième question. Donc عندنا 13 sur 5 fois A moins 13 sur 5 fois B. Donc qu'est-ce qu'on va faire? On va faire la même chose. Donc on غنخرجوا 13 sur 5 fois A moins B. إذن عندنا A moins B est égal à 5 sur 7. Donc غادي تعطينا 13 sur 5 fois 5 sur 7. غادي تمشي 5 مع 5 وغتعطينا 13 sur 7 وهذه c'est une forme irréductible. Donc غادي نمشيو l'exercice numéro 30. Donc exprimer sous forme d'une fraction d'heure. 15 minutes, 20 minutes, 40 minutes, ثم 45 minutes, ça c'est l'exercice 30. Donc غادي نبداو ببتيت. Donc عندنا 15 minutes. إلا بغينا 15 minutes وبغيناها les heures, qu'est-ce qu'on va faire? On va la diviser par 60 minutes. Donc غادي نقسموها لأن فاش كنمشيو من minute vers l'heure كنقسمو. دونك دابا هنا المينيت غتمشي مع المينيت غادي تعطينا 15 sur 60 heures. هنايا عندنا une simplification par 15. Donc on va diviser هنا par 15 وهنا une divisée par 15. 15 sur 15 est égal à 1. 15 sur 60 sur 15 est égal à 4. C'est-à-dire un quart d'heure. إذا حتى حنايا 4 ساعة كنقولو 15 دقيقة c'est un quart d'heure. Donc بالنسبة ل B عندنا la même chose 20 minutes sur 60 minutes est égal à 20 sur 60 heures. On va diviser par 20. On va diviser par 20. Il nous reste un tiers. Tout le tiers. Un tiers d'heure. Donc, l'autre, on a 40 minutes. Donc, 40 minutes sur 60 minutes est égal à 40 sur 60 heures. C'est-à-dire, نقسمو على 20 غتعطينا هنا 2 tiers. 2 tiers d'une heure. Donc بقات لينا 45 minutes sur 60 minutes. Donc qu'est-ce qu'on va faire? On va diviser 40 sur 60, on va diviser sur 15. Donc هنا غتعطينا 3 quarts d'heure. 3 ديال الأرباع نص ساعة. Donc voilà بالنسبة لهاد les exercices. غنمشيو les exercices d'approfondissement. En utilisant les égalités, k fois a plus b est égal à k plus k fois a plus k fois b. Donc هذه هي la distributivité على la somme وهذه la distributivité على la soustraction. اللي شفناها في les nombres décimaux bien sûr. Calculer de deux façons différentes les produits suivants. إذا هنا غنستعملوا la distributivité de deux manières différentes. Donc عندنا l'exercice 31. Donc, A est égal à 9 sur 5
fois 13 sur 4 plus 5 sur 2. هنا غنستعملوا la première méthode وهنا غنستعملوا la deuxième méthode. A est égal 9 sur 5 fois 13 sur 4 plus 5 sur 2. بالنسبة لهادي غادي نحسبوا أولا سكيي à l'intérieur ديال les parenthèses. هنا on va distribuer وغادي نشوفوا واش نلقاو لو ميم ريزولتا. دونك غادي نمشيو بلا ميثود الاولى ونحسبوا سكيي على لانتيريور ديال. دونك غادي ناجلوا هاد العمليه ديال الضرب. هنا غادي نوحدوا لي نيميرات لي دينوميناتور بار 4. هنا عندنا 13 هنا اون فا ملتيبلي بار 2 حتى هنا بار 2 تعطينا 10. دونك A est égal 9 sur 5 fois هنا عندنا 23 sur 4. Si on fait une multiplication غادي تعطينا في الدينوميناتور غتعطينا 20 وهنا 9 في 3 27 نحسبو بجوج 9 في جوج 18 20. إذا 207 sur 20. غادي نمشيو نطبقو دابا لا ديستريبيتيفيتي هنا. On va distribuer غادي تعطينا 9 sur 5 fois 13 sur 4 plus 9 sur 5 fois 5 sur 2. هذه هي ديك الكا وزعنا كا على أو بي. لا ميم شوز هنايا غادي نديرو الضرب 4 fois 5 est égal à 20. 9 fois 3 est égal 27. Donc c'est 9 fois 1 9 plus 2 11. هنا عاوتاني غنضربو لي دينوميناتور غتعطينا 10 ماشي 20 10. هنا غنضربوها تعطينا 45. دونك A est égal غادي نوحدو المقام. دونك غادي نقلبو على لو دينوميناتور. عندنا 20 دونك عندنا 20 هنايا وهنا غنحطو 20. هنا غتبقى 117. هنا نضربو فوا 2 حتى هنا نضربو فوا 2 تعطينا 90 بلس ونجمعو نشوفو واش غادي نلقاو 207. اذا صحيح. دونك 217 sur 20. دونك استعملنا دو ميثود ولقينا لو ميم ريزولتا باستعمال لا ميثود دو لا distributivité. Donc on passe la deuxième opération. Donc là l'exercice donc B. Donc B est égal 7 sur 5 fois 4 moins 7 sur 3. La deuxième méthode B est égal donc 7 sur 5 fois 4 moins 7 sur 3. دونك غادي نديرو هنا لا صوم نسبقو من سكي à l'intérieur ديال هاد ماشي لا صوم لا سوستراكسيون داكشي اللي داخل ديال الاقواس. دونك B est égal 7 sur 5 fois غادي نوحدو المقام هنا بار 3 غادي نضربو هنا عندنا 1 غنضربو هنا فوا 3 وهنا فوا 3 est égal à 12 moins 7. دونك B est égal 7 sur 5 fois عندنا 12 moins 7 12 moins 7 est égal à 5 sur 3. مشات 5 مع 5 كتعطينا 7 sur 3. هنايا B est égal غادي نديرو لا ديستريبيتيفيتي 7 sur 5 fois 4 moins 7 sur 5 fois 7 sur 3. Donc B est égal هنا تعطينا 28 sur 5 moins 49 sur 15. ضربنا هذا في هذا وهذا في هذه. Donc B est égal عندنا هنا on va multiplier par 5 par 3 هنا par 3. إذا تعطينا هنا 15 وهنا 15 باش يولي عندنا لو ميم دينوميناتور. دونك إلا ضربنا هنا في 3 3 في 8 24 نحتفظو بجوج 3 في جوج 6 8 84 ناقص 49. شحال غادي تعطينا كوم ريزولتا؟ إذا 14 نقصو منها 9 14 نقصو منها 9 تعطينا 5 نزلو 1 8 ناقص 5 3 sur 15. عندنا une division par 7 par 5 هنا تعطينا 7 وهنا 3. إذا le même résultat après la simplification. D'accord? Donc voilà بالنسبة لهاد l'exercice. ندوزو l'exercice 32. Soit A et B et X et Y 4 nombres tels que. Donc on a A plus B ou on a X moins Y. Calculer 3 fois A plus B. Donc 3 fois A, 3 fois B moins. Et donc هنا غنستعملو هادشي. غنستعملو كذلك لا distributivité.
دونك هنايا ليكزيرسيس 32 عندنا a بلس b غادي نبداو حنا بهادي. دونك 3a بلس 3b موان 3 كار ايت ايكال. هنا كيفاش حنا غادي نستغلو a بلس b؟ عندنا هنايا عطينا في ليكزيرسيس a بلس b ما عطاوناش 3a بلس 3b. دونك هنا غادي نديرو لا ديستريبيتيفيتي اونتر هاد لي دو نومبر. دونك غادي نخرجو 3 غادي تعطينا a بلس b موان 3 كار. دونك ايكال عندنا a بلس b est égal à 5 sur 12. دونك غادي نرومبلاسيو 3 fois 5 sur 12 وغادي نتخلصو من a بلس b. ثم غادي نطبقو بيان سور داكشي اللي شفنا في لي نومبر فراكسيونير. هنا شكون احسن، واش نضربو 3 في 5 ولا نسامبليفيو؟ دونك اون فا سامبليفي سي ميو. الا سامبليفينا غادي تعطينا 5. هنا غنقسموها 3 مشات مع 3 وتبقى لي هنا 4 وغادي نلقى راسي لو دينوميناتور عندي بحال بحال. اذا غتعطينا 2 sur 4 سيتادير 1 demi. دونك بالنسبه للاخرى كذلك اذا غنتعاملوا معها بنفس الطريقه. دونك شنو عندنا 7 sur 6. دونك 7 sur 6 moins x moins 7 sur 6 y moins 1 demi. غادي نخرجوا 7 sur 6 باش نبينوا x moins y moins 1 demi. عندي x moins y ها هي كتساوي 3 sur 7. جو في رومبلاسي. اذا فاش غادي نرومبلاسي عندي 7 sur 6 فوا غادي نحيد x بلس y moins y وغنعوضها ب 3 sur 7 moins 1 demi. ثم جو في لي كالكول غتمشي هادي مع هادي. هنا عاوتاني عندي 3 غادي نختزل ب 3 غادي تبقى لي هنا 1 وهنا 2 سيتادير 1 demi moins 1 demi تيكال 0. لان هنا منين جات 1 demi من هنا حيت قسمنا هادي على 3 عطات 1 و 6 على 3 عطات 2. اذا بقات لي 1 demi و 1 demi كانت عندي سيتادير 1 demi moins 1 demi تيكال 0. غادي نمشيو ليكزيرسيس 33. لا سيبفونسيون دان كلوب دو سبور سون ريبارتي كوم سويت. اذا هادو منح او لا مساعدات ديال واحد الكلوب ديال السبور ديال الرياضه توزعات كما يلي: 7 sur 12 à la section de football. اذا عندنا 7 على 12 بالنسبه للفوتبول. 3 sur 5 دو غيست. اذا هنا حذاري دو غيست بالنسبه للهاندبول. ثم لو غيست لو باسكيتبول. دابا لا كيسيون: quelle est la fraction des subventions de basketball que reçoit-il؟ اذا عندنا لا فراكسيون تاع الفوتبول وعندنا لا فراكسيون تاع الهاندبول. دابا السؤال شحال كتمثل لا فراكسيون تاع الباسكيتبول؟ دونك هنايا خصنا نعرفو عندنا لا فراكسيون تاع الفوت. اذا الفوتبول عندنا لا فراكسيون تاعها 7 على 12. بالنسبه للهوند لا فراكسيون عندنا ولكن ماشي من التوتال، من لو غيست اللي غادي يبقى على الفوت. اذا هنا شحال هو لو غيست نتاع الفوت؟ لو غيست نتاع الفوت هو 12 على 12 ناقص 7 على 12. 12 على 12 من 7 على 12 وغادي نضربوها في 3 sur 5. دونك هذا هو بالنسبه للهوند. دونك بالنسبه للهوند غادي ناخدو يعني لو غيست هذا هو لو غيست. هذا اللي كتبت هنا هو لو غيست، لان لو نومبر توتال كيكون عندي هو 12 على 12 توتال. نقسم منه 7 على 12 غتبقى ليا 5 على 12. غناخدو منها 3 على 5. دابا عاد غادي نمشيو لو غيست اللي كيمثل ديال الباسكيت. اذا هنا غادي نحسبو هادي تو دابور. دونك غتعطينا دونك هاد ليكزيرسيس شويه الصراحه فوق المستوى ديال التلامذ ولكن سي با غراف. 33 هنا غادي نحسبو هادي غتعطينا 3 sur 5 فوا 5 sur 12. غادي تمشي 5 مع 5 وغتمشي 3 مع 3 وتبقى لي 1 كار. اذا دابا الا بغيت انا لو غيست كله شنو غادي ندير؟ غادي نديرو 1 لو غيست 1 موان 7 sur 12 نتاع الفوت
ونزيد عليه ان كار نتاع الهوند. دونك هنايا غادي نحسبو سكيي ا لانتيريور ديال لي بارونتيز. هنا على 12 زائد هنا على 12 7 وهنا 3 نضرب هنا في 3 وهنا في 3. اذا 1 موان غتعطينا 10 على 12. عاوتاني هنايا عندنا 1 دونك غادي نوحدو المقام 12 على 12 ناقص 10 على 12 سيتادير 2 على 12 يعني 1 دومي 1 سيزيام 1 سيزيام. إذا لا فراكسيون هي 1 سيزيام. Donc on passe à l'exercice 34, on pose x et y et z. Calculer. Donc هنايا غادي نمشيو لواحد الورقة مستقلة 34. Premièrement عندنا x plus y sur y moins x. غادي ناخدو ال x شحال كيساوي 1,5. غادي نزيدو عليه y 2,5 sur عندنا y كيساوي 2,5 موان x اللي كيساوي 1,5 ونحسبو. غير غادي نحسبو هادي غتعطينا شحال 3 4. هنا غادي تعطينا 1 ستادير إيتيكال 4. دوزيامون عندنا y موان z sur x fois z plus 1 إيتيكال عندنا y شحال كيساوي 2,5 غنقصو منو 1 sur غنعوضو x شحال عندنا x كيساوي 1,5 غادي نضربوه في زد اللي كيساوي 2 بلس 1 ونحسبو. دونك هنا غتعطينا 1,5 وهنايا غتعطينا 1,5 فوا 2 إيتيكال 3 3 بلس 1 إيتيكال 4. هادشي إلا بغينا نتخلصو من داك الفاصلة غنضربو هنا فوا 10 وهنا فوا 10 غادي تعطينا 15 sur 40. وهنايا عندنا اون سامبليفيكاسيون بار 5. إذا غتعطينا هنا 3 وهنا 8 دونك 3 sur 8. دونك غادي نمشيو l'exercice 35. Donnez la fraction qui représente la moitié du tiers du nombre 6. إذن هنا qu'est-ce qu'on va faire؟ la moitié خصنا نكونو كنعرفو شنو هي la moitié وشنو هو لو تيير. la moitié هي النصف ولو تيير هو الثلث. إذن إلا بغينا نحولوها سو فورم دون فراكسيون qu'est-ce qu'on va faire؟ دونك عندنا برومييرمون لا مواتي هي النصف مضروبة هادي دي راه ديجا قلت لكم واحد الوقت هي ضرب حتى هادي حتى ما سمعتي دو في لي فراكسيون دو كتعني الضرب. دونك هنا كتعني الضرب لا مواتي دو لو تيير هو ان تيير فوا 6 دونك تعطينا 6 fois 1 fois 1 c'est-à-dire 6 2 fois 3 est égal à 6 c'est-à-dire 1. Deuxièmement عاوتاني هنايا عندنا le tiers de la moitié du nombre 6 نفس الشيء le tiers de la moitié ديال 6 6 sur 6 est égal à 1 donc c'est la même chose. فقط القسم permutation صافي. دونك ثالثا عندنا لي 3 كار. دونك عندنا هنا لي 3 كار. لي 3 كار يعني 3 على 4 5 سيزيام 5 على 6 دو. وفاش كنقولوا دو سيتادير كما قلت لكم الضرب سيتادير الضرب. دونك 3 كار ها 3 كار فوا 5 sur 6 ديال 6. دونك هنا غتمشي 6 مع 6 وغنضربو 3 فوا 5 تعطينا 15 sur 4 وغادي تبقى هكذا حيت ما كايناش سامبليفيكاسيون. اذا هذه هي لا فراكسيون. اذا هنا 3 15 sur 4 هنا عطاتنا 1 وهنا عطاتنا 1. On passe à l'exercice 36 وغادي نحبسو هنايا حتى نخدمو لا دوزيام بارتي. Donc dans un collège de 560 élèves on compte 360 garçons. شنو كيعني هادشي؟ في واحد الكوليج عندنا عدد التلاميذ هو 560 ولكن منهم 360 ديال الذكور اطفال. Quelle est la fraction qui représente le nombre de filles du nombre total des élèves؟ إذا شنو هي لا فراكسيون اللي كيمثلوها لي في ما قالولناش لي غارسون. دونك بالنسبه لي غارسون اذا هنا خصنا نلقاو بعدا لي غارسون. اذا هنا باش نلقاو اذا تو دابور غنلقاو لو نومبر دي في. دونك 36 شحال لو نومبر ديال لي في عاد نلقاو
Donc le nombre des filles. شحال غيكون le nombre de filles ماشي la fraction. خصنا نفرقوا بين le nombre et la fraction. Le nombre هو 560 غنقصوا منها 360. إذا غتعطينا 200. إذا nous avons 200 filles. 200 filles. إذا دابا إلا بغينا la fraction des filles في هاد الكوليج هذا غادي ناخدو هاد 200 وغادي نقسموها على لو نومبر توتال اللي هو 560. دونك غادي نديفيزيوه بار 10 غتعطينا 20 sur 56. غادي نزيدو نقسمو على جوج غتعطينا 10 sur 28. نزيدو نقسمو على جوج غتعطينا 5 sur 14. إذا كتمثل 5 sur 14. بيان سور هنا شحال بقاو لي زيليف لي زوطخ غارسون غيبقى لهم 9 على 14. دونك فوالا سي لا فان دو هاد لا بروميير بارتي. مرة أخرى غادي نزيدو لا دوزيام بارتي ديال هاد لاباج دون اون اوتر سيونس.